بے کرد۔ آزمانکار جے ایم آزات۔ ترا ہئیر انت تو نرنڈگا ئے؟ پلان انچو کہ رست، دیستی جاڑو نرنڈگا انت، چہ سلام ءَ پیسر جستی کت۔ من چون بکناں؟ منی دست دگہ چیا رسیت؟ من بدیں گپے و نجت کہ واجہ منی جنگ ءَ پاد اتک۔ جاڑو ءَ وتی پیشانی ءِ کرچک گیشتر کتنت و گوشت، کجام واجہ اپو؟ تو مدام گوں جیڑہان ئے۔ پلان دیمتر کنزت و وتی گپی دیما بران کت۔ وت سرا کس کسی جنگ ءَ پاد نئیت۔ تو الم بدیں گپے جتگ۔ منا گمان بیت تو راست گوشتگ۔ من زانتگ اے دپ ترا یک روچے چاتا دور داں۔ بزو، راست گوشگ زاناں بدی یے؟ جاڑو ءَ وتی کمرزانی ءِ گک مہرتر کت۔ پہ ہر کس ءَ ناں، بلے بے کردانی دیما راستیں گپ بدی یے۔ تو راستیں گپ بے کردے ءِ کرا بکن، آ الم ایشی ءَ پہ وتا کشیت و برانز گیپت۔ پلان ءَ وتا گیگ گور کنان ءَ نشت و گپی دیما بران کت۔ تو زاناں مئے کوہنیں میتگ ءِ سکی داد و ولی محمد ءِ کچکاں بے ہال ئے؟ منی مجگ ترگا انت۔ من چہ کچک و پشیاں بے ہال آں۔ جاڑو ءَ وتی دست سرا کتنت و گوشت، اڑے، ترا یات نہ بیت کہ ولی محمد ءَ یک بے کرد و دزیں کچکے است ات و سکی داد ءَ یک شیوار و شریں کچکے؟ اگاں تو پہ سکی داد ءِ کچک ءَ سنگے بچتیں، آ وتی لوگانی کش ءِ بند ءِ بنا چہ نہ سرت۔ آ دلجم ات کہ من ہچ ردی نہ کتگ۔ گڑا اے مرد پرچا سنگ ءَ پہ من چنت؟ اے الم پہ دگہ کارے ءَ جہل بیتگ۔ بلے اگاں تو پہ دگہ کارے ءَ جہل بوتین ئے و ولی محمد ءِ کچک ءَ ترا پہ چم ہیالی بدیستیں، گڑا چہ ہمودا کئو کئو کنان ءَ درائیں میتگ ءِ سرا زرتگ ات و چہ اے آتراپ ءَ در اتکگ ات۔ ہئو، ہئو۔ جاڑو ءَ جت کندگے و گوں پلان ءَ گوشتی، بریں نوں نورک ءِ ہوٹل ءَ سیاہ چاہے گلمبیں کہ موسم سارت انت۔ آ دوئیں سر و رند رپٹان ءَ دیم پہ نورک ءِ ہوٹل ءَ رہادگ بوتاں۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر و شاعری یا آزمانک و نبشتہ ءِ گوشدارگ و چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکنیں۔